بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اللہ دے فضل کرم تے امید دے نال دعا کریسوں تمام ویور خیریت نال ہوسن۔ بھراواں دے کیتے گھن کے آئے ہیں خوبصورت سرائیکی قطعہ۔ شروع کرݨ توں پہلے پاکستان ولیج لائف کوں سبسکرائب کریسو، گھنٹی دے اتے کلک کریسو، ویڈیو کوں لائک تے اپݨے دوستاں دے وچ شیئر کریسو۔ ایسیں اکھیندا پئے، کجھ پیار کرݨ دا شوق وی ہا، کجھ عقل دماغ دا تھولا ہم۔ او وقت ہا یار چھرکی دا، میں احمق ڳالھا بھولا ہم۔ کر سودا سکھ دی زندگی دا، ڳل پاتا پیت دا چولا ہم۔ بس شاکر ٻال ایاݨا ہم، نہ سمجھا عشق دا رولا ہم۔ ساکوں پھل وی ݙکھ سݨویندے نی، اونکوں پتھر وی دھاں ݙیندے ہن۔ ساکوں اپݨی جند نی جان بخشی، اونکوں دشمن وی جا ݙیندے ہن۔ بے نام کیتا دے ورقیں دے مضمون اونکوں ناں لکھیندے ہن۔ ساکوں صادق چھاں نی چھاں ݙیندی، اونکوں چٹکے وی چھاں ݙیندے ہن۔ میکوں روندا ݙیکھ کے آہدا چا، ݙکھ ٹل ویسن بیمار نہ رو۔ نسی پچھیا کیا ہئی کیوں روندیں، یا ایݙا زارو زار نہ رو۔ ٻہہ نال تسلیاں ݙیندا چا، تیکوں ڳل لینداں لاچار نہ رو۔ چلو جھٹ گھن ایویں آہدا چا، وے ہا تیݙا شاکر یار نہ رو۔ مل کے نکھڑݨ دے خواب سارے، خیال آسن تاں یاد آسوں۔ اڄاں تاں سانول بے رات پہلی، اے سال آسن تاں یاد آسوں۔ جواب تیکوں نہ کوئی ملسی، سوال آسن تاں یاد آسوں۔ اڄاں تاں صادق عروج تے ہیں، زوال آسن تاں یاد آسوں۔